با سلام بیننده عزیز، من مومین احمدی خبرهای جهان و تاجیکستان را در برنامه اخباری آزادی تقدیم می کنم. امروز 5 می است. محتوای برنامه در چند جمله. ولادیمیر پوتین پرزیدنت روسیه امامعلی رحمان پرزیدنت تاجیکستان را برای اشتراک در جشن روز غلبه به مسکو دعوت کرد. ولادیمیر زلنسکی پرزیدنت اوکراین گفت پوتین را باید برای جنگ در وطن او در دادگاه بین المللی جزا بدهند. تعداد ماشین هایی که به سوزشواری از جمله به گاز و بنزین حرکت می کنند در تاجیکستان زیاد شده است. 53 سوندا پر میشد 420 کیلومتر نویستگی است. نه که ما ایسوبی که مثال 420 کیلومتر کنه میره 350 کیلومتر میگرده. پرزیدنت روسیه ولادیمیر پوتین از رئیس جمهوری تاجیکستان امامعلی رحمان دعوت کرد که برای شرکت در عید غلبه به مسکو بیاید. پوتین صادر جباروف پرزیدنت قرقیزستان را نیز به مسکو دعوت کرده است. امامعلی رحمان با پوتین روز 5 می تلفنی گپ زدند. دفتر مطبوعات پرزیدنت تاجیکستان نوشته است که آنها در مسئله های مبرم بین المللی و منطقوی از جمله وضع در سرحد تاجیکستان و افغانستان تبادل افکار انجام دادند. پوتین بعد جنگ در اوکراین در انزوای بین المللی قرار دارد. و پرزیدنت اوکراین ولادیمیر زلنسکی روز پنجشنبه در گاگا در دادگاه معروف بین المللی گفت پرزیدنت روسیه ولادیمیر پوتین برای جنگی که ضد اوکراین آغاز کرده است باید جواب دهد. در این باره گزارش همکارم خیرامان بقازاده را داریم. زلنسکی گفت پرزیدنت روسیه ولادیمیر پوتین باید در مرافع مخصوص برای جنگی که ضد اوکراین به راه مانده است محاکمه شود. پوتین باید به گفته او برای جنایت تجاوز به جوابگری کشیده شود. تجاوزگر و تنها او باید تمام قدرت عدالت را احساس کند. این مسئولیت تاریخی ما در نزد نسل امروزه است که تمام جزا را برای تجاوز تطبیق نماییم. از اشغال کشور خود و هم جنگ‌های نو پیشگیری کنیم. در جهان تجاوزگران احتمالی هستند و جهان باید شاهد تأمین امنیت پره، صلح و ثبات باشد. زلنسکی در گاگا از دادگاه جنایت‌های بین‌المللی دیدن کرد که برای اخراج احتمالی کودکان اوکراینی قرار حبس پوتین را صادر کرده است. ولی دادگاه مذکور صلاحیت محاکمه برای تجاوز به خاک کشور دیگران ندارد. کمیسیون اروپا در قطار دیگرها طرفدار تأسیس نهاد در گاگا برای تحقیق و مجازات جنایت‌های احتمالی تجاوزگری به خاک اوکراین می باشد. حالا سوال اساسی حقوقی و عملی در شیوه راه اندازی چنین یک محاکمه است که آیا آن با تشبث گروه کشورها صورت گیرد یا با خواست مجمع عمومی سازمان ملل. روسیه عضو دادگاه جنایت‌های بین‌المللی نیست و صلاحیت‌های آن را اعتراف نمی‌کند. تا حال روسیه وحشانیتی را که در جریان به گفتش عملیات ویژه برای غیر نظامی کردن اوکراین صادر کرده است رد می کند. بیشبه همه ما خواستار دیدن ولادیمیر دیگر در اینجا در گاگا می باشیم، چون او سزاوار مجازات برای عملهای جنایی در این شهر در پایتخت قانونهای بین المللی می باشد. باور دارم که وقتی ما غلبه را به دست آوردیم و ما حتما پیروز می شویم، شاهد این حادثه خواهیم بود. در حالی که اوکراین به خاطر دوباره به دست آوردن قلمروهای از جانب روسیه اشغال شدهش در جنوب و شرق به عملیات مقاومت آماده می شود، روسیه هم هجومهایش را سرعت بخشیده است. روز پنجشنبه مسکو گفت در پس حمله پهپاد یا درون به کرملین با هدف کشتن پوتین ایالات متحده آمریکا ایستاده است. سخنگوی پرزیدنت این کشور دمیتری پیسکوف بدون دلیل گفت که حمله صبح 3 می را اوکراین با دستور ایالات متحده آمریکا انجام داده است. سخنگوی امنیت ملی کاخ سفید این ادعا را مضحکه نامید. یک قطعه راه در ناحیه فرخار جنجالی شده است که بحث آن را نه دادگاه و نه رئیس ناحیه نتوانستند حل کنند. این راه را یک ساکن دهه زمین خود دانسته بسته است، ولی اهالی دهه علیه او شوریدند. با گفته ساکنان این راه رفته‌های آنها را به مکتب و مرکز دهه نزدیکتر می کند. محمود جان رحمتزاده خبرنگار رادیو آزادی به این دهه رفت و سبب‌های جنجال را پرسید.
чунин баҳс барои роҳ байни ҳамдеҳагон 2 сол аст давом дорад. як қисми бошандагони деҳаи тоҷикистони фархор як ҳамдеҳаи худро муттаҳам мекунанд ки роҳи онҳоро бастааст. аз ин баҳс ҳоло ҳукуматҳои ноҳияу вилоят огоҳӣ доранд. ҳатто қарори додгоҳ баромадааст ки замин моли давлат аст. аммо сокинон мегӯянд ки роҳи онҳо ҳамоно бастааст. то ҳамиз прокуратура, суд, ноҳияи фархор тамоми мақомота гаштем, то ирӯз ягон кас ба арз доди мо нарасид. дар роҳи тангу борид дида мешавад ки сокинон рафту омад доранд. гуфта мешавад яке аз роҳҳои наздик барои мактабу маркази деҳа аст. моҳи январ додгоҳи фархор даъвои сокинонро баррасӣ кардааст. дар ҳалнома гуфта мешавад ки роҳ 20 метр дарозӣ дорад. ҳамин 20 метр бо симтур баста шудааст. ҳарчанд додгоҳ даъворо рад, вале гуфтааст ки роҳ ба Тоҷиддин Маҳмуродов тааллуқ надорад. даъвои сокинон ҳам дар он аст ки роҳи чандсолаи онҳо баста шудааст. 1995 амир фаъолият мекард ки 80 хоҷагии ами маҳалла талаба ва коркунум раҳ рафт омад доранд. сокинони деҳа як роҳи асосӣ доранд. бояд ба ин роҳ хонандагон ва сокинон 1 километрро тай кунанд. роҳи баҳсӣ кӯтоҳу барои сокинон наздик будааст. онҳо мегӯянд аввал худ талош карданд то ба созиш расанд. муваффақ нашудаанд ва маҷбур шикоят бурдаанд. ҳавли падари май шумо мара напурсиден, ман шуморо намемонам иҷад мақсад гузашта. пол ираҳа маҳкам кааги буд. даъвои роҳ пои раиси ноҳияро ҳам ба ин ҷо кашондааст. аммо мушкил ҳеҷ нест ҳал шавад. дар ҷамоати Хӯросон гуфтанд ки барои ҳалли он ба додситон муроҷиат кардаанд. хонаводаи Тоҷиддин Маҳмуродов дар назди дурбин қазияро шаҳр надоданд. танҳо Шамсиддин Маҳмуродов яке аз наздикони бандкунандаи роҳ гуфт ҳуҷҷат доранд. ӯ дар суҳбати телефонӣ гуфт наздиконаш қазияро шаҳр намедиҳанд. баҳси бастани роҳ дар бештари минтақаҳо дида мешавад. ҳамин баҳсҳо буд ки президенти Тоҷикистон Эмомалӣ Раҳмон дар як мулоқот аз чунин ҳолатҳо интиқод кард. сокинони деҳаи Тоҷикистон мегӯянд ки талаби онҳо гирифтани хонаи касе нест. хоҳиши онҳо дар он будааст ки 2 метр роҳ барои рафту омади онҳо боз шавад. аммо аз баҳс дида мешавад ки бидуни дахолати мақомот он ҳал намешавад. дар ҷамоати Хӯросон гуфтанд боз нома навиштаанд. ҳоло онҳо ҳам мунтазиранд ки қазия аз сӯи мақомот ҳал карда шавад. баҳсе ки дар ин 2 сол ҳатто бо дахолати раиси ноҳия ҳалли худро наёфтааст. маҳмудҷон раҳматзода, озодӣ, ноҳияи фархор. برنامه با گزارشی از ترکیه ادامه می‌دهیم. در انتخابات پرزیدنتی ترکیه با رجب طیب اردوغان نفر رقابت خواهد کرد که پیرو مذهبی علوی است. علوی ها اقلیت مذهبی در ترکیه هستند و در گذشته زیر فشار سنی ها قرار داشتند. کمال قلیچداروغلو رقیب اردوغان از علوی ها است و آشکارا در این باره سخن گفت. شهلوی گلخوجه گزارش می‌دهد. камол қиличдароғлу номзад ба мақоми президентӣ зимни суханронияш дар шабакаи ютуб бо хитоб ба интихобкунандагоне ки бори аввал пои сандуқҳои райдиҳӣ мераванд худро пайрави мазҳаби алавӣ эълон кард. чунин эътироф дар сиёсати туркия кам ба назар мерасад, зеро дар тӯли садсолаҳо пайравони алавия аз ҷониби аксари мусулмонони сунни мазҳаб зери табъиз қарор мегирифтанд. тафсири ислом дар ин мазҳаб аз фаҳмиши сунниҳо фарқ мекунад. маросимҳо гуногунанд, тафсир дигар аст, фалсафа дигар аст. аз ин рӯ сунниҳои сахтгир онро ҳамчун тафсири бидъат медонанд. алавиҳо на дар масоҷид балки дар ҷамоатхона намоз мехонанд ва бо рақс ибодат мекунанд. ба фарқ аз дигар мазҳабҳои исломӣ намозгузории занону мардон ҷудо набуда пӯшидани ҳиҷоб ҳатмӣ нест. алавиҳо борҳо қурбони хушунати мазҳабӣ шуданд. соли 1993 як издиҳоми мазҳабӣ меҳмонхонаеро ки ҷашнвораи фарҳангии алавиҳо баргузор мешуд сӯзондаву 37 нафарро ба ҳалокат расонданд. хушунат нисбати пайравони ин мазҳаб то имрӯз идома дорад. селами саритас раиси ҳизби картал ҷемевии Истанбул соли гузашта мавриди як ҳамлаи издиҳоми мазҳабӣ қарор гирифт.
وی از نوار قلیچداروغلو استقبال میکند. این نوار جامعه ما را خوشبین کرد. در هر صورت آدمان حالا روشا درباره علوی بودنشان صحبت میکنند. ما میخواهیم که فرزندان ما در جامعه امن زندگی کرده و در این کشور حقوق برابر داشته باشند. اما قلیچداروغلو در شبکه‌های اجتماعی مورد حمله و تهدید قرار گرفته او را به جدای اندازی در کشور متهم می‌نمایند. پرزیدنت ترکیه رجب طیب اردوغان زود به قلیچداروغلو با اشاره به منسوبیت مذهبیش به طور پرده‌پوشانه حمله می‌کند. تا کنون هویت مذهبی قلیچداروغلو در میان بسیاری از رای دهندگان همچون مانع انتخاباتی ارزیابی می‌شد. با این همه در حالی که او به ائتلاف احزاب مذهبی و ملتگرا رهبری می‌کند، برخی صاحب نظران میگویند جامعه ترکیه تغییر می‌یابد. این برای کشور خیلی مهم بود. اگر حالا شما به ملت اتفاقی اتحادیه مخالفان نظر کنید میبینید که اسلامگرایان، ملتگرایان، دنیویان و علوی ها و سنی ها یک جا هستند. این به آن معنی است که مسئله مذکور شد به مثل 10 سال پیش چندان مهم نیست. نوار قلیچداروغلو بازی سیاسی عنوان می شود، اما به بیش از 100 میلیون تماشابین به اثر نماند. با توجه به خرافاتی که تا امروز جماعت علوی ها با آن روبرو است، این عمل خیلی جسورانه و مهم است. در انتخاباتی که طرف نزدیکتر می شود معلوم نیست که بازی سیاسی قلیچداروغلو نتیجه می دهد یا نه. برخی صاحب نظران می گویند نوبسته از آن که این سیاستمدار پیروز می شود یا نه، او الکی فضای سیاسی کشور را تغییر داده است. خدمات گمرکی تاجیکستان گفته است که تعداد ماشین‌های برقی که به گاز و بنزین حرکت می‌کنند در کشور افزایش یافته است. علیشیر ظریفی و شهلای عبدالله در یک تاکسی برقی نشستند و این گزارش را آماده کردند. چند وقت اخیر ماشین‌های برقی در کوچه‌های دوشنبه افزایش یافته است. چون این تاکسی‌های استحصال چین و آلمان از چند جهت از ماشین‌های معمولی فرق داشته است. اکی ماشین برقی خوبیش در چیز که خیلی برق تازه بو ندارد. منم کلینتامون میشینن میگن ماشینتون تازه نه آواز ندارد. نقطه تأمینات برق برای ماشین‌های برقی. این گونه نقطه‌ها نه در همه گوشه‌های شهر دسترس است. مثال ما سحر ما بیگانه میریم زاپراوکا میکنیم. پولنی زاپراوکاش مقصد پولنی بак حساب کنیم. اگر 40 سم 50 سم میشه зависит از ампери ماشین. ماشین ما مثال 53 ампер 53 سموندا پر میشه. مثال 53 سموندا پر میشه 420 کیلومتر نویستگی است. نه که ما حسابی که مثال 420 کیلومتر کنه میره 350 کیلومتر میگردیم. خیمانه خنوکیدا با کمتر میگردیم. حسابی مثال بارون مثال برف زند پیچکا کلوچات میکنیم. قبلا وزارت نقلیات تاجیکستان برنامه خود را برای توسعه نقلیات برقی برای سالهای 2023-2027 اعلام کرده بود که اهمیت ماشین‌های برقی را در این کشور برجسته می‌کند. ماشین‌های برقی با وجود کم خرج بودن، نرخنامه خدمت رسانیشان مثل دیگر تاکسی‌های شرکت‌های خدمت رسان است. ساکنان می‌خواهند ارزش خدمات این گونه تاکسی‌ها ارزان شود. حاضر نو محسود است. همین نو که وارد میشد نرخش گرم میشد. بعد که بسیار که شد با ارزان میشه. بازار همین چند خیلی که بسیار شد هم خود ارزانی میشه. ماشین‌های نوان ریمونت بازای و الکترومبیل‌ها با نسبت دیگر ماشین‌ها قیمت میشد سراونا. آغاز حرکت ماشین‌ها با استفاده از برق در حالی است که تاجیکستان در طول 30 سال اخیر نتوانسته از کمبودی بی‌برقی ساکنان را در فصل سرما حل نماید. بعضی راننده‌ها گفتند برای تأمین ماشین‌هایشان برق زیاده صرف نمی‌شود و در شرایطی که نرخ سوزشوار گران است استفاده از آن بهتر است. طبق اطلاع رسمی در 6 ماه اول سال جاری 130 ماشین برقی به کشور وارد شده است. سپاس که ما را همراهی کردید. خدا نگهدار شما.